سهڻي حبيب جي پاڪ زندگي جو سڀ کان سهڻو، سڀ کان اعليٰ طريقو آ حسن اخلاق، اخلاق سهڻا هجن، گفتار مٺي هجي، ڪردار پاڪيزه هجي، زبان ۾ ميٺاج هجي. ڳالهائين ته تنهنجو ڳالهائڻ وڻندڙ هجي. ابي سان ڳالهائين ته تنهنجو ٽون اهو ادب وارو هجي. جي ننڍي سان ڳالهائين ته تنهنجو ڳالهائڻ شفقت ۽ پيار وارو هجي. گهر ۾ اچين ته مرڪندو اچ، ٻاهر اچين ته مرڪندو اچ، ڪنهن سان ڳالهائين ته مرڪندو اچ، ڪو توسان دشمني ڪري تون انهي سان چڱائي ڪر، ڪو برائي ڪري تون انهي سان چڱائي ڪر، هو گار ڏي تون دعا ڏي، هو برو هلي تون چڱو هل. هو محروم ڪري تون عطا ڪر، هو ڇڄي ڌار ٿئي تون انهي کي ڳنڍڻ جي ڪوشش ڪر. تنهنجي اندر ۾ نرمي هجي، ميٺاج هجي، پاٻوهه هجي، شفقت هجي، پريت هجي. جيڏي مهل ابو تنهنجي اڳيان اچي ته پنهنجي پيء جي سامهان ائين اچ جيئن ڪو غلام پنهنجي آقا جي اڳيان ايندو آهي. مديني واري سائين فرمايو ته پنهنجي پيء جو نالو وٺي نه سڏ، ماء کي نالو وٺي نه سڏ، پنهنجو پيء بيٺو آ، امڙ ويٺي آ، انهي کي پٺي نه ڏي. جيڏي مهل ڳالهائين ته تنهنجي ڳالهائڻ ۾ ايڏي ته شفقت ۽ محبت هجي جو ابي جي دل خوش ٿئي، امڙ جي دل راضي ٿئي. رب توکي دولت ڏني، پئسو ڏنو ته غريبن جي سنڀال لهه، مسڪينن جي مدد ڪر. تنهنجي پاڙي ۾ ڪو يتيم آ ته ان يتيم جي پرورش ڪر. تنهنجي پاڙي ۾ ڪا بيوه عورت آ ته ان جي خبرگيري ڪر. تنهنجي پاڙي ۾ ڪو بيمار آ ته هلي وڃ ان کان پڇا ڪر. سائين فرمائن ٿا جيڪو بيمار کان پڇڻ ٿو وڃي جيسين پڇي موٽي نه ٿو اچي تيسين تائين اهو ڄڻ ڪي جنت جي باغن ۾ گهمي رهيو. حبيبن فرمايو، جيڪو بيمار کان پڇڻ جي لاء گهر مان نڪتو آ، 70,000 ملائڪ ان جي رحمت ۽ مغفرت جي دعا ٿا گهرن، جيسين موٽي گهر نه ٿو پهچي تيسين تائين 70,000 ملائڪ جي رحمت واري پرن جي ڇانو ۾. اسان جو حال ڇا آهي؟ ڪو اوڙي پاڙي ۾ بيمار ٿيو نه چوندا منهنجي پٽ لڳي اٿس. بابا لوڙي ٿو پيو يا منهنجي پٽ لڳي اٿس. سائين فرمائن ٿا ڪنهن دردمند کي ڏسو ته ان تي کلو نه، ٺٺول نه ڪيو، مذاق نه ڪيو، بلڪ همدردي سان ان جي مدد ڪيو. حبيبن ڪريمن فرمايو، اتقوا الظلم فان الظلم ظلمات يوم القيامة ظلم کان بچو ڇو ته ظلم قيامت جي ڏهاڙي اونداهي هوندو، ظالم جو چهرو قيامت جي ڏهاڙي ڪارو ٿيل هوندو، عدل واري جو چهرو. چوڏهين جي چنڊ وانگر چمڪندڙ روشن هوندو. سائين فرمائن ٿا، جي عدل نه ٿا ڪري سگهو ته ڀلا ڪنهن سان ظلم نه ڪيو. ظلم قيامت جي ڏهاڙي چهرن کي ڪارو ڪندو. واتقوا الشح فان الشح اهلڪ من ڪان قبل قبلڪم. ڪنجوسي کان بچو، بخيلي کان بچو، ڇو ته توهان کان اڳيان جيڪي هلاڪ ٿي ويا، برباد ٿي ويا، انهن کي بخيلي برباد ڪيو، بخيلي خدا جي عذاب ۾ گرفتار ڪيو، توهان منهنجا امتي سخي هجو. اڳيون امتون جن تي عذاب آيا، ڀولا ٿيا، باندر ٿيا، شڪليون بدلجي ويون، عمل ته انهن جا ٻيا به ڪڌا گهڻا هيا، پر جيڪو عذاب انهن تي ڪڙڪيو، سو بخيلي جي ڪري، ڪنجوسي جي ڪري. سائين فرمائن ٿا ته. منهنجو رب سخي آ، مان محمد به سخي آهيان. دلبر آباد ۾ اچڻ وارؤ، جنهن رب جو ٻانهو آهين، تنهنجو رب به سخي، جنهن نبي جو ڪلمو ٿو پڙهين، تنهنجو نبي به سخي، ۽ تون چوٽي جو بخيل. تون بخيل ڪٿون ٿئين او منهنجا پرين پيارا. الله سخاوت ٿو ڪري، مديني وارو سخاوت ٿو سيکاري ته پوء امتي کي عاشق رسول کي به سخي بڻجي زندگي گذارڻي. ڇا ٿا چئو سخي ٿيندو يا بخيل؟ اڌ ڄڻن هٿ کنيا آهن باقي اڌ ها. سبحان الله ٻڌو منهنجي سهڻي حبيب فرمايو مديني واري سائين فرمايو ته منهنجي امت منجهان ٽي ماڻهو جنت ۾ نه ويندا. گهڻا ماڻهو؟ ٽي ماڻهو جنت ۾ نه ويندا، لا يدخل الجنة خب ولا منان ولا بخيل. حبيبن ڪريمن فرمايو، دوکي باز جنت ۾ نه ويندو، دوکي باز، دوکي باز سمجهو ٿا نه؟ ڪونه ٿا سمجهو؟ سنڌي جو لفظ آ دوکي ڪرڻ وارو، اٽڪل بازي ڪرڻ وارو، دوکي سان ڪنهن جو مال ڦٻائي، ڪنهن جو پلاٽ ڦٻائي، سڱ ڦٻائي، ماڻهن جون عزتون لٽي، دوکي بازي سان پئسو ڪمائي، مال ڪمائي، سائين فرمائن ٿا دوکي باز جنت ۾ نه ويندو. ۽ ٻيو ولا منان ٿورا ٿڦڻ وارو، ڪنهن سان احسان ڪري، ڪنهن سان ٿورڙي چڱائي ڪري، پوء اکين ۾ ڪاٺيون هڻي مون توسان هي چڱائي ڪئي، مون توسان هي ڀلائي ڪئي، مون توسان هي پير ڀريا، فلاڻي وقت توکي قرض ڏنم، فلاڻي وقت مون تنهنجي مدد ڪئي. ڀئي ڪيئي ته ڪيئي، الله جي خاطر ڪيئي، رب توکي اجر ڏيندو. احسان ڪئي ته ان کي تون اکين ۾ ڪاٺيون هڻين. سائين فرمائن ٿا، اهو ٿورا ٿڦڻ وارو ٻين کي ٿورا جتائڻ وارو جنت ۾ نه ويندو. ولا بخيل، سائين فرمائن ٿا ته بخيل ڪنجوس به جنت ۾. چئو صلي الله عليڪ يا رسول الله. حبيبن ڪريمن فرمايو، السخي قريب من الله، سخي الله کي ويجهڙو آ. سخي. قريب من الجنت، بهشت کي به ويجهڙو آ، قريب من الناس، سخي ماڻهن جي دلين جي به ويجهو آ، بعيد من النار، ۽ سخي جهنم کان پري آ. سائين فرمائن ٿا، والبخيل بعيد من الله، بعيد من الجنت، بعيد من الناس، قريب من النار. بخيل الله کان پري آ، جنت کان پري آ، رب جي رحمت کان پري آ، بهشت کان پري آ، جهنم کي ويجهو آ. ڀائرو! توهان جي اها عادت جيڪا توهان کي رب جي قريب ڪري، اها سخاوت آ، توهان دلين جا سخي هجو. مان ائين نه ٿو چوان ته توهان 5000 خيرات ڪيو، توهان 500 روپين جو نوٽ خيرات ڪيو نه، ڀلي توهان 100 روپيا 200 روپيا ڏهاڙي ڪمائي آ، 190 روپيا پاڻ کائو، هڪڙا 10 روپيا ڪنهن غريب کي ڏيو، اها به سخاوت آ. جيڪڏهن پنهنجي گهر ۾ ٻوڙ رڌيو ٿا، انهي جو شوربو سوايو ڪيو، ٿورڙي پليٽ ۾ شوربو وجهي، هڪڙو قطرو هجي يا هڪڙي ٻوٽي هجي، شوربو هجي، اهو مسجد ۾ ڏياري موڪل، پاڙي ۾ غريب آ، انهي کي ڏياري موڪل، ڪو يتيم ٻچڙو آ، ٻوڙ جو ذرو. ماني جو ڳڀو انهي مسڪين کي موڪل، تڏهن به تنهنجو نالو سخين ۾ لکجي. سائين فرمائن ٿا، اتقوا النار ولو بشق تمرة، پاڻ کي جهنم جي باهه کان بچايو، ٻيو ڪجهه نه اٿو، ٻڪريء جو کر، ٻڪريء جو کر، ٻڪريء جو کر خيرات ڪيو ته به رب توهان کي دوزخ جي باهه کان بچائي ڇڏيندو. چئو صلي الله عليڪ يا. امام ترمذي حضرت ابو سعيد خدري کان روايت ٿو آڻي، حبيبن ڪريمن فرمايو، خصلتان لا يجتمعان في مؤمن، مؤمن ٻانهي ۾ ٻه عادتون ڪڏهن به نه هونديون. مؤمن جيڪو مؤمن آ، انهي ۾ ٻه شيون نه هونديون. ڌيان آهي مون ڏي؟ توجه آهي؟ مؤمن ۾ ٻه شيون نه هونديون. سائين فرمائن ٿا، البخل وسوء الخلق، هڪڙو بخيلي ٻي بد اخلاقي مؤمن ۾ نه هوندي. مؤمن سخي هوندو، مؤمن خوش اخلاق هوندو. سائين فرمائن ٿا، اهي ٻئي نشانيون منافق جون اٿو، منافق بخيل به هوندو، بد اخلاق به هوندو. چيڙاڪ، ڪاوڙيل، غصي وارو، ڳالهه ڳالهه تي ڇڙ ٻڄي، ڳالهه ڳالهه تي هيانء پٽي ڪڍي. سمجهو ٿا ڪونه ٿا سمجهو؟ ها؟ اسان ۾ گهڻا اهڙا آهن، جن جون عادتون، خصلتون اهڙيون آهن، برابر نماز به پڙهي ٿو، روزو به رکي ٿو، حاجي به آهي، سائي چادر به ڪلهي تي آ، پٽڪو به ٻڌو پيو آ، پر ٽاپ جو بخيل. بد اخلاق، چيڙاڪ، گارير. مون کي ته حيرت آ ته فقير گار ڪيئن ڏيندو؟ فقير جي زبان مان گار ڪيئن نڪرندي؟ ها؟ مون کي ٽي ماڻهو ڏاڍو ڏکيا لڳندا آهن، مون کي پاڻ کي. هڪڙو ڏاڙهي وڏي هجيس وري سگريٽ هٿ ۾ هجيس. خدا جو قسم کڻي ٿو ٻڌايان مون کي ڏاڍي تڪليف پهچندي آهي. مصطفيٰ ڪريم جي سونهاري رکي وري سگريٽ هٿ ۾، ڏاڍو بڇڙو لڳندو آهي. ۽ ٻيو ڏاڙهي وڏي وري مٿو اگهاڙو. ڀلا پٽڪو نه ٿو وڌي ته گهڻي گهٽ ۾ گهٽ ٽوپي ته هجيس نه. سونهاري به وڏي، مٿو اگهاڙو ٺهندو. ها. او مٺا! جي مؤمن آهين ته منهنجي سهڻي نبي جي ڏسيل رستي تي هل. سائين فرمائن ٿا، مؤمن سخي هوندو، مؤمن خوش اخلاق هوندو، منافق بخيل هوندو، منافق بد اخلاق هوندو. اڄ عهد ڪر پنهنجو نالو. هيء لکپڙهه جي رات آ، لکپڙهه جي رات آ، ملائڪ قلم کڻيو ويٺا آهن. هن هيڏي اجتماع جي تقدير اڃا نه لکي آ، جلسو پورو ٿيندو، تنهنجا ارادا ڪهڙا آهن، تقرير ختم ٿيندي، ارادا ڪهڙا آهن، رب فرمائيندو ملائڪو هاڻي لکوس. ڇا لکرائيندي پاڻ کي؟ مؤمن يا منافق؟ ڳالهايو ڳالهايو، هڙ ئي هٿ مٿي کڻي چئو ڇا لکائيندا؟ هٿ انهي جي لاء ٿو کڻايان ته تنهنجي ننڊ ڦٽي. اڃا به جهوٽا پيو ٿو لهين. چئو صلي الله عليڪ يا. امام ابن ابي الدنيا روايت آندي ته الله تعالي عدن واري جنت کي پنهنجي هٿن سان ٺاهيو. بهشت عدن وارو رب هٿن سان ٺاهيو. پوء ان ۾ ماڙيون، محل، باغ، بنگلا، وڻڪار، گلزاري، حورون، قصورون، هڙئي نعمتون گڏ ڪيائين، وشق فيها انهارا، ان ۾ نهرون وهايائين، ماکيء جي نهر، کير جي نهر، شرابن طهورا جي نهر، اهي نهرون وهايائين، پوء رب جنت کي فرمايو، او جنت ڳالهاء ڳالهاء. مان به توهان کي چوان ٿو ڳالهايو نه. اها به الله جي عادت آهي. رب جنت کي جوڙي پوء رب فرمائي جنت ڳالهاء. جيڏي مهل الله جو حڪم مليو ته جنت ڳالهايو ۽ جنت چوڻ لڳي قد افلح المؤمنون ڪامياب ٿي ويا اهي جيڪي مؤمن آهن. ڪامياب ٿي ويا جيڪي مؤمن آهن. اها جنت ڳالهه ڪئي ته وري الله به قسم کنيو وعزتي وجلالي لا يجاورني فيڪ بخيل او جنت مون توکي ٺاهيو آ پر هاڻي ٻڌ مان رب پنهنجي جلال جو قسم ٿو کڻان پنهنجي عزت جو قسم ٿو کڻان او جنت مون کي قسم آ منهنجي عزت جو ته تو ۾ ڪنهن به بخيل کي ڪونه موڪليندس. او جنت! توسان منهنجو وعدو آ، منهنجو قسم آ، مان قسم سان ٿو چوان، هڪڙو نه ٻه قسم رب کنيا، و عزتي، مون کي منهنجي عزت جو قسم آ، و جلالي، مون کي منهنجي جلال جو قسم آ، او جنت! اها ڳالهه قسما قسمي ٿو چوان ته تو جنت ۾ بخيل کي نه موڪليندس.